اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی اللهم صل على محمد وآل محمد ناد علی مذر العجائب تجد ہون لک فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمتک یا اللہ بے نبوتک یا محمد و بے ولایتک یا علیو یا علیو یا علی ادرکنی فی سبیل اللہ اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت وقت دی ضرورت ہے اے نعرہ باواز بلند حسینیت حسینیت یزیدیت دشمن اہل بیت پر لعنت باواز بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد مجلس کل شروع ہے جتنے جتنے مومنین مومنات ٹورن مالک تمام دا ٹورا قبول فرماویں کوئی لمبی چوڑی مجلس نہیں پورے پاکستان دا مجمع 6-17 تو جڑے بے گناہ قیدی امام موسیٰ کاظم علیہ الصلوۃ والسلام دے قیدا دا مالک رہائی عطا فرماویں جتنے ٹورن مالک تمام دا سفر بے خطر فرماویں 6-17 تو مجلس دا آغاز کرنا چاہندا سارے دی توجہ ہو ونڑی میں پیادا سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے شاباش بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے میں مجلس شروع کر دیتی ہے سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے حضور آگے صحابہ پیچھے وہ فرض اپنا نبھا رہے تھے حضور آگے صحابہ پیچھے حضور آگے صحابہ پیچھے وہ فرض اپنا نبھا رہے تھے ماحول ایسے میں مسکراتے حسین گھر سے جو آ رہے تھے ماحول ایسے میں بکھر تے پورے پاکستان دا مجمع دکھ لگ سی ماحول ایسے میں مسکراتے حسین گھر سے جو آ رہے تھے حسین پشت نبی پہ بیٹھے زمانے بھر کو بتا رہے تھے کیا بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا شاباش ہاتھ اچے غدیری نعرہ حیدری بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے خان صاحب ملک سلامت رکھیں جی سارے مل کے بھائی حیدری نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا میں پیادا نجف دی قسم کربلا دی قسم میں نجف دی قسم کربلا دی قسم میں میں کون سیدہ دی رضا دی قسم میں میں دنیا دی ہر ہی خوشی چھوڑ سنگدا علی چھٹ نہیں سنگدا خدا دی قسم بھائی کیا بات ہے ہاتھ اچے اچے حیدری بھائی کیا بات ہے میں قصیدہ پیا پڑھ رہا بھائی کیا حیدری ہمیشہ آباد رہو امام زمانہ بادشاہ علیہ الصلوۃ والسلام دی ایک دعا دا قصیدہ بڑا پیارا گیا ہے ضرورت او میرے نال رل کے پڑھنا اکو پردہ غائب ہٹاون دے اکو پردہ غائب ہٹاون دے ذرا حیدر دیگ چلاون دے اکو پردہ غائب ہٹاون دے اکو پردہ غائب وقت دی ضرورت اکو پردہ غائب ہٹاون دے ذرا حیدر دیگ 34 میرے نال رل کے پڑھنی ہے سارے عزاداراں اون پردہ غائب ہٹاون دے ذرا حیدر دیگ چلاون دے تیرے مقصن شوق دھماکے آندے میرا باہرواں مولا آون دے شاباش غدیری نعرہ یک زبان حیدری بھائی کیا بات ہے صدا تو مومنین دے پر خلوص ہے تمام بھائی کیا بات ہے سارے مل کے حیدری یہ دعا بڑی پیاری ہے بس ایک منٹ ضائع نہیں کرنا میرے نال رل کے سارا پڑھنی ہے یہ وقت دی ضرورت ہے مولا دے کی اپیل کرن دیا مولا ہن آؤ دیکھنا کیا چاہندے ہیں سارے یہ چیلے میں جتنے ٹور ہیں ملک تمام دا ٹور ہے قبول فرماوے نیاز حسین پوری توجہ میں پیادا ہن تا جلدی آ مولا غیب دا پردا چا مولا دشمن ودھ دے ویندے نے آن کے آپ مکا مولا ہن تا جلدی آ مولا غیب دا علی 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 دشمن ودھ دے ویندے نے آن کے آپ مکا مولا ہن تا جل دے آ مولا غائب دا پردا بڑو سارے دشمن ودھ دے ویندے ہاتھ بلند کر کے آخری حلالی موا
سنی اذان سنا مولا کعبے کو رنگ لا مولا کعبہ سے گدائے عرصے تو اوتے علم لوا مولا لبیک یا حسین لبیک یا حسین حیدری بھائی کیا بات ہے دعا بڑی پیاری مولا کیا دیکھنا چاہتے ہیں سونی اذان سنا مولا کعبے کو رنگلا مولا کعبہ سکدا عرصے سوں اونتے علم لوا مولا اونتے علم لوا مولا امام ایسے بنا ایسے معرفت علی امام دعا وڈی وڈی میں پیادا کرم اے خاص کماوے ہا دل دے آس پجاوے ہا عیسیٰ وی ہے تانگ دے وچ آن نماز پڑھا مولا کرم اے خاص کماوے ہا ہاتھ چیری نارا ہے گل بڑی پیاری مکتا ہے فضائل بات آخری بندے تک پہنچنے دی ہے مجلس امام برگاچ مجلس گھارچ مجلس روڑ تے مجلس پنڈالچ مجلس ہر جاتے مجلس ایک جا رہے گئی ہے مولا او آسن تا ہوں جا دو تے مجلس ہونی ہے سارے عزادار اے ریفرنڈا میں عزاداری دا بکھر چباری دا اتنا بڑا اجتماع رل کے میرے نال دعا پڑھنی میں بیادا کرم اے خاص کمانے دل دے اگلی دعا بھائی کیا بات ہے بھائی کیا بات میں پھر آگے سارے بولو حیدری اندے نال میں اگلی دعا پڑی بنی نہیں ہے تو میں مسیح پیا پڑھدا اگلی دعا بڑی بڑی میں پھر پیا پڑھدا ہن تا دیکھو ہا مولا سب ماتم وچ آ مولا کانا کعبہ دے وچ ہن واہ واہ سائیں حسین نوکر نوکر مولا آمین اگلی دعا مقدا فضائل آخری بندے تک پورے پاکستان دا مجمع سیدہ دعا بہت وڈی پیا منگدا آمین ضرور آخری ہے مولا آؤ یہ ساری حسرت ہے مولا وکھرے رنگ دے کھلا مولا پکیا آن وسا مولا حسرت ہے جو ہر عزادار دی حسرت صدقے تھی پر لینا بس اتنا میں پڑھنا مولت من وسدہ رکھے اکھ وس پئیے اکھ وس پئیے دو بیبیاں او ذاکر نہیں جن وقت پتن لگے سیدہ امام حسین بادشاہ دا ذاکر ہم فضائل اپنی مرضی دا سنی آئے مسائے بھی سجے کھبے نوے کہیں تیرے پاس نال او رت بیٹھا رون دے جیڑا ایک دو سال نہیں پورے چالیس سال بعد برکے نو کون رونے او میں صدقے تھی پوہا یہ میں کچھی کو عطا ہے میں کوشش رہنہ میں تو سیدہ مکانیاں آپ ہی سارے مکانی بھی ہیں چیلم میں آئیتا چیلم تو پورے ملک چن دنیا آئیے بکھر ارمان اس سے گل دے جیڑا بھیرادا چیلم اینا تڑا بھین دی شام میں ستویں پیشی آئی حسرت آئی بھین دی جو بھین دی حسرت ہون دی بے شک و زیور میں بچین دی یہ آدھی میں پھردی ہو سن تا میں بھیرادا چیلم کرے سا اے ہی دنیا دی بھین
علی بادشاہ دی دھی دی حسرت ائی اج دنیا ایتھے ہی پئی ہے کربلا کروڑا پہ ٹردے نے حسرت ائی بہن دی میں قریب تو وین کرنا ہے اج ہے 12 سفر کل ہے 13 سفر حسین دی او دھی دنیا تو ٹر گئی ہے جڑی سینے تے سمدی ہائی بس میرے بات پہنچ گئی ہے ہائے جنوں کربلا تو شام تائیں شمر جتھا مرضی آندا ہا تماچے ماریا رو رو کے آدھی بابا تیرے بعد میں مٹھیاں تے رو لگئیاں بابا تیرے بعد میں نے اس بہو مارے جن تائیں علما یا سیدہ نوکراں بابا اس میں نے بہو مارے جڑا تین مرین داریا رومن علی عزدارو بابا میں نے دیکھنا میں 4 سال ایک سوال کیتا ہے جنہاں بابے دا سر ملے نا بابے دا کٹا ہویا سر میں قریب تو وین کرنا ہے ان دھید کول عجیب قسمت ہے پیوت دھی دی دا محرم دی دی گیر یعنی چھوٹی اولاد ہے دا محرم دی دی گیر جدہ دھی ملن گئی ہے تبابے دی مک گئی ہے آج شام دے زندان جدہ بابا ملن ہے دھی دنیا تو ٹور گئی ہے یا سیدہ گرلا کے رومنا عزدات نوکرہ میں ایک شاعر نوں ایک دوست نوں آکھا ہے جو میں ای مسومہ دی شان اس کوئی قصیدہ لکھ دے میں دلے میں مسومہ دی شان اس قصیدہ پڑھا مرفت اللہ شہرے ہو میند سیدزادہ بادشاہ ہو سیدو میں اندہ فضائل کیویں لکھا جہندی 4 سال دی زندگی چو 2 سال زندان کھا گیا ہائے ہائے میں صدقے تھی پوما زندگی تھوڑی آئی ڈوکھ ڈھے رہے باپے دا کٹا ہویا سر ملا جیڑی دھی گل پوچھئے جہندی 4 سال دی دھی ہے نا رنیے رو رو کے جیڑا سوال پوچھے دھی چون سالاں زندگی ویچ تے نہیں کہیں دی بڑھڑی تھی دی رو رو کے آدھی ہے تو تیرا ضربان نال کٹھائے مائے ودیاں رول ہائے اے میار ہے ہو میں صدقے پھر پوما ہو میں صدقے راج کے مکان جو زندگی دا کوئی پتہ کوئی نہیں دھی چون سالاں زندگی ویچ تے نہیں کہیں دی بڑھڑی تھی دی تو تیرا ضربان نال کٹھائے مائے ودیاں رول ہائے جنہ ماتم کرنا ہے عزدارو میں نو کر سوال تا اوپھا آئی اگلا بیا کربل دی او تاریخ وے بابا وسدے رہوے نہ اسے طاقتے ودیاں ودیاں جی علمہ ہائے ہائے آتے سجاد تے باگر وسدے رہوے نہ اسے طاقتے ودیاں ہائے ہائے میرا اللہ ہائے میرا اللہ نوکرہ نوکرہ الحمدللہ سونے آسو آگئے رومن آلے عزادارو یہ وین آئین روح پرواز کر گیا جتنے عزاداروں دے پائیو انہ للہ و انہ الہ راجعون شام ہائے پیو ملن آیا تے دھی نال ٹر پائی رومن آلے عزادارو آدھی بابا میں ان ڈکھاں تو تھک پائیا جتنے عزاداروں دے پائیو پردیسی چلا نہ کرے کوئی قضیہ ہو بنے شالا پھرا غریبی نہ ہوئن شالا پے کے وسدے ہوئن پے کے کربلا تو شام تے اجڑ گیا ہے کہوں تا مولا سجاد رات ودھیے رو رو کے میرا امام کھڑا دے زندان دے دارت رات رو کے تے کھڑا آہد پیر سجاد مار بھین گئیے پردے سدے ویچ کرو آن میری امام امداد کھانا منگے آئے یا پانی منگے آئے امداد نوکر نوکر اصل مر بھین گئیے پردے سدے ویچ کرو آن میری امام جنہ ماتم کرنا ہے کھانا منگے آئے یا پانی منگے آئے امداد کے لیے سیدہ دا امائے چاون اے میاد مسومہ دا تے کرو ہاتھ میرے آزادے دے دھیر سزا نہ اوفا
کر سا مائے بھین دے دفان دے پہلا میاں تائی جینا میاں تائی ہاتھ آن دے بدھے جینا جاون لہا ہائے غریبی پہلا میاں تائی جینا میاں تائی آن دے ہاتھ ہی بدھے ہوئے جیڑا جاون لہا ہاتھ آن دے مولا تاؤں تاکہ میرے ہاتھ آزاد کرو میں بہن دفنا منیے جتنے ازادار مکیندہ پیاں قریب دوین کرنا ہے نہیں پڑتا غسل کفن کفن بول کے جواب دے ہو اوہ میلا چولا ارادہ کیتا ہے میں شام اکھی نال قبر دیکھایا آج بھی سات پوڑیاں جھکی قبر حسین دی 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 رومن آلے ازادارو ارادہ کیتا ہے جو بین بھین مسافران آلے قبرستان دفنا کوئی وڈا حوصلہ یس گردی مادا جیندی انو اولادا ایک کربلا دو جی شام ہائے ایک چھے مادہ بچنا کربلا دوچھ چار سال دی شام آج صداد نال رشتہ پیا مقدہ رنیے میری سینڈو کیا دیا ایک لحظہ اچھائے ربی مار ملا تے ایا منت مڑی تے لائیوان میں دبوک گی ارشتا اولاد والا میں کون دھیدہ موچم ہائے آخر جمال موچم وائی آخر جمعہ یہ تکربلا آخر جمعہ رو رو کے آدھی مائے کائیں مستور تو منگ دیا چادار تے میں دے سامنے کفان پوائیوان کچھ حصہ پاگدا کر کے بچڑا اندی تاہتو لہنک آج پیتے وسدے ہوئن اللہ ماں دو منٹ مو گئی میری مجلس جتنے ازادہ روندے پائے او مولا سجاد بھین دا مئی اچھایا ہے شام دی پہلی گلی وقت دو جی گلی جدہ تری جی گلی جو مئی اتایا ہے شام دیا وزدیاں عورتاں دیکھیا دینا ہیں کہ دی ہتھاں تے گڑی شاہ چاہی ویندہ ہیں آپ بول کے جناو جنازے ان چمین دین ان کڑی آلے ہتھاں تے بھین چاہیے شام دیا وزدیاں پوچھا ہے کہ دی ہتھاں تے گڑی شاہ چاہی ویندہ ہیں رت ودیا مولا دی روکیا دینا مائے گاری پائی ودا چار سال دی ضعیف بھین چائی ودا ماتم کریاں پائی ودا ایتا کربلا پوری قبول ہر آنکھ واس پائی آج نہ روسو تک نہ روسو ایتا پاندھ کر کے جو ازادار ہیں بھین چار سال دی بھین آئی وال سفا بڑا امیر بندہ ہی کبے وطان ہائے سیدہ دے میں غریب آج پیکے اومن بھائنو کفان پوائی ہائے مو گئی میری مجلس شام دیا وزدیاں اور تا دیا نہیں کہ دیا اپنے بھائن دے چیرے دی دیا رتا کرا سیدہ دے رج رج دیکھو جدہ شام دیا وزدیاں سکینہ دے چیرہ دیتا یا دے تیری بھائن بیمار آئی سیدہ دے نہیں بیمار کوئی نہیں آدھے نوہ دے نیلے رخصار کے ہوئے نا مولا سجا تیرا تو دھیے رو رو کے آدھے نزال مالائی نائی دے تورے اتارے ہیں شمرا ہر جگائی کو دماغ مارے تیرے مزا بھی جائے گیا ہے مون ماتم کر مون ہے کربلا ہے ہر آخر دو مین ہور کرنے ہمنو کر آئے سیدہ دے چار سال بھیڑ آئی شمر دے ہاتھ بھائی ہائے میں صدقے حوصلہ نیاز حسین اے وین کرن تو معافی مانگے ظالم آلائین آئین دے دورے اتار سخن دھی آئی منگیا آپ لہا دے نہ سجے سام سب دیئے نہ خبر علمہ ہائے تو وین موقع میری مجلس مولا سجاد نو شام دیاں وزدیاں اور تا دین تیری بہن کی ہو جائیے جی مران دے بعد رو دیئے اس تو پہلے ایک دعا منگو شالہ کوئی دی بابا مریندہ نہ ویکھے مولا سجاد دیرات ودھیے رو کے آدھن اے نہ روے تب یا کون روے اینی ٹھیے اکھیاں نال پیو جی کتا لگا ساتھ قدم دے فاصلے دکھو سدا رہ گیا ہائے ہائے آج یہ بابا مرینہ دے دی رہی ہے ہائے بابا نوکرہ
دا پیا آخری وائن ممبر تو گن کے آخری بندے تک دو بیبیاں ایسی ہیں آل محمد ہیں جڑیاں دفنائیاں نہیں گئیاں امت تو لکائیاں گئیاں ایک پاک محمد دکھے پاسے علی دھی مدینے علی باشا چالی قبراں بنا کے محمد دھی لکائیے تو جب نین شام دے زندان جڑا قبر بنائیے ارادہ کیتے جو میں واپس زندان ونیا قبر حل گئی چھڑیں دا پیا ممبر مولا سجاد واپس ہیں دیکھے ادھر میری بہن قبر چی بھی آرام ہے کیڑا دکھ روے دے بی بی آدھیے سجاد دکھ نہیں ہے کم منہ دے کیری منہ دے رو کے آدھیے میری قبر دا نشان تو مٹائی وائے میں شمار تو در دی ہاں تم میں لکائی وائے Thank you.